بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ من فرید بلوچ آں از شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ رب العزت تمام واجہانا ہر کجا ہست انت، آیانا صحت و سلامت بکنت و تمام بلوچ قوم ءَ ہر کجا ہست انت، آیانا در پناہ وت بگریت و ہچ گونہ سکی و سوری مگندات۔ و دعای کنیں کہ اللہ پاک بین بلوچ قوم اتفاق و اتحاد ایجاد بکنت و ما تمام وتا بلوچ بدانیں و بہ وتی بلوچی، بہ وتی آداب، بہ وتی کلچر افتخار بکنیں۔ و تمام ما سعی بکنیں کہ وتی گذشتہیں پیشینہ ءَ بہ روز کنیں، بہ جہانیان پیش بداریں۔ میلیں کہ مئے گذشتہ گار بوت، میلیں کہ مئے آداب و کلچر گار بیں و قطعاً گوئیں ہر زمانے کہ یک قومے را طرفے آر گار بکنے، آئی ءِ آداب ءَ، آئی ءِ زبان ءَ، آئی ءِ کلچر ءَ، آئی ءِ دود و ربیدگ ءَ گار بکن۔ تا زمانے کہ مئے زبان، مئے آداب، مئے کلچر زندہ ببو، وطن ما ہم زندہ ایں و در دنیا نام ماندگار بوت۔ اے زمانے بو کہ ما وتا بلوچ بدانیں۔ ہر زمانے کہ ما وت بلوچ دانت، ہچ گونہ مشکلے پر ما ایجاد نہ بوت۔ مروزکیں تامر در مورد تنبورہ تنظیم کنگ ءَ۔ بعضے از بزرگواران تنبورہ اش ہست، بلے تنبورہ تنظیم کنگ ءَ نداننت۔ آ آوازے کہ تنبورہ در بیاریت، آ آواز ءَ در نیاریت۔ و دلیل چیو؟ دلیل ایشیو کہ تنظیم نہ ہو۔ نو ما بروت ایشرا لازم دانیں، آ چیزے کہ ما تجربہ کنیں، ما آرا بہ نسل جدید منتقل کنیں، بہ وتی بلوچ قوم منتقل کنیں، تا مئے بلوچ قوم انشاءاللہ تاں وتی کارا وت انجام بدان، وت از وتی ساز بہترین لذت ببا۔ اے تنبورہ نوکیں تنبورہ اے۔ وقت کہ اے تنبورہ مو آورت، اے خرک تئی تنبورہ ات۔ اے خرک تنی تنبورہ ات۔ اندازہ ہمے خرک برزی۔ وقت کہ ایشرا ما جت، آوازی گنگ ات، آوازی پچ نہ دات۔ آ اصلی آواز از تنبورہ در نیات۔ نو وقت چوشیں مشکلی گیرے، یکے گوں تارانی رواز کن، یکے گوں لاپداری رواز کن۔ و بعض دوست ہست سادہ ایں، سری رو لاپدارا گوجیت، سیم آواز کن، باز ہم آرا توار حاصل نہ بو۔ وقت کہ شما دی یک تنبورہ شما یاورت، آوازی خراب ات، تواری شیرین نہ ات، شما ساز کو، آیا مشکل خرک ہو۔ خرک تنبورہ باید اے اندازہ بوت برزی۔ الان اے خرک چا در کنار ہمش قرار دیں۔ اے وہدی اے خرک نیم بوتا۔ یعنی از زمان کہ آ استاد پیم کرتے اے خرکا، چی باید تراشگ بو، نیم بوت، نصف برابر بوت۔ پدا اے جاگہ دست ءَ، اے جاگہ چو نادئے، اے جاگہ کف دست ءَ نادئے، کف دست ءَ نادئے۔ چار لانکوٹک یک کف دستے، یک کف دستے از اے اے جاگہ تا اے خرگ چالاں کڑ کف دستی ببوت۔ ادا خرک جاگہ ہو۔ پدا دوبارہ خطکشی زورے اے قسمتی را گو اے قسمت میزان کن، نہ اے دیم اضاف بو، نہ اے دیم اضاف بو۔ شی باید وسط ایر بوت۔ مادام کہ وسط ایر بوت، اے تنبورہ گڑا وش جواب دنت۔ اے دو سیم اولا کمکے بارکتر کنے، ایشرا کمکے زنڈتر کنے باما۔ یک ذرہ باما زنڈتر کنے۔ و پدا مہمترین چیز چیو، ازدک سیم بندے تا آ تہ تنبورہ، آ سیم از آ آخر تنبورہ سری کہ چوبیو آخری کیں پیچو اندازہ 3 انگشت دراستر مبوت، یعنی از آخر دار 3 انگشت دراستر مبوت۔ اگہ بالاتر بوت، گڑا آ تنبورہ ساز ایرے آرت، موقع سازی کنے وتا شولہ کن۔ بلے زمانے کہ 3 لانکوٹ کتے بکنے استاندارد۔ دگہ ابداً اے تنبورہ ساز ایرا نیاریت۔ خب، ساز ایرا نیاریت۔ نو حالا اے تنبورہ چہ ساز، سازو۔ نو زمانے کہ سازو، تنبورہ وتی آوازا بہترین نحو وتی آوازا پچ داں۔ وتی آوازا پچ داں۔ پس اے وہدی ایشی بود در مورد تنبورہ خرک ناتن۔ چار لانکوٹ فرمائشیں کو، خرک ناتن بو۔ پدا اگہ خطکشے گونے چو کف دست زورے، ادا چار لانکوٹ کہ اے دیم، چار لانکوٹ کہ اے دیم۔ چہ برابر۔ دو کف دست نادے، چار لانکوٹ کہ اے دیم اے، چار لانکوٹ کہ اے بغل۔ گڑا اے خرک تنظیم ہو۔ اے خرک دگہ جہل و تنظیم و پدا برای اشی کہ سیم اش مئی دار، اے نرمیں دارے، زخمی مکن، اے دار سیم تے دار منندے، یک پوسے، اسمی پوساں کہ سرودان جنے، یا دگہ پوسے کوشی تنکے، فرق نکن، ادا وت چسپ لچینے کہ شمئے سیم سرشی سوار ببین، کہ اے دارا زخمی مکنے۔ حالا اے دار قدیمی یا ہرچ قدیم تر بو، اے دار آواز تنبورہ وشتر بود۔ اے در مورد تنبورہ ات کہ ما وتی آو تنبورہ خرکی برز ات اور فکر کو پچے آوازی خراب ہو۔ سہ مرحلہ سیم آواز کو، نا سیم مشکل نے۔ گڑا چے؟ ہمشی کہ خرک باید جہل بو۔ خرک جہل بوت، گڑا آوازی دلنشین بوت۔ امید کناں کہ اے ویڈیو مورد پسند قرار بگریت و پیشا پیش ماہ مبارک رمضان بہ تمام مسلمانان تبریک عرض کناں۔ در وتی دعایاں مارا ہم یاد بکنیت۔ اللہ ءِ گنجیں رحمتان ءِ باہوٹ۔